الخاشعين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. اللهم اغفر لي ولوالدي ولمن تولد ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، انك على كل شيء قدير. لا اله الا الله، استغفر الله، نسألك جنة الفردوس، نعوذ بك من النار. اللهم بارك لي في الموت وفيما بعد الموت. اللهم اني اسألك علما نافعا، رزقا حلالا طيبا، رزقا حلالا طيبا، رزقا حلالا طيبا، واصيا صفاء من كل داء. اللهم اني اعوذ بك من فتنة النساء وعذاب القبر، وعذاب القبر، وعذاب القبر، وعذاب النار، وعذاب النار، وعذاب النار، وعذاب الآخرات، وعذاب الآخرات، وعذاب الآخرات. الہ العالمین، تمہیں پاک اور طیب اچھے مولا، تمہیں غنی، تمہیں مسبب الاسباب، تمہیں آمدر سشٹی کرتا مولا، تمہار قدرت اور ہاتھ آمدر حیات اور موت اچھے مولا، ہمرا پاپی اور تاپی اچھے مولا، پربتر جمعہ ہے تمہار گھر تمہیں نہیں سچے مولا، تمہار کرونا، تمہار دعا، تمہار مہربانی مولا، تمہیں تمہار گھر آنی ہے دور اکات جمعہ اور فروش نماز آدھا ہی گلے مولا، اے نماز رکو سجدہ تلاتے قرآن سجون دھیان تعزی جیب سمستو کی جو ٹوٹی رچیت ہوئے گا چھے مولا، تمہیں کھما کرے قبول کر دیا مولا. مولا کریم، استری پتر پریبار، ماں بون بھائی آتی سجون، کنہ سنتان پتر سنتان، پڑا پتی بیسی، جاتی دھرم بند نربیسے سے، ہمرا سکلی تمہاری سشتی مولا، تمہیں آمدر سکل کے ہدایت اور فیصلہ کر دیا مولا، تمہیں آمدر کھما کرے، تمہیں رحمت عالم مدی آمدر نیشو مولا، جے پتے تمہار پریجن را چلے گئے کامیاب ہوئے چن مولا، سہی پتھو گامی آمدر کرے دیا مولا، اہدنا صراط المستقیم، اہدنا صراط المستقیم، صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. امين. اللہ تمہیں رحمان رحیم مولا، جرا دنیا تھی چلے گئے تھے قبر واسی حاصل واسی آتی سوجن جرا جکھنے آچے مولا سائی تو تدر قبر کے گناہ تھے کہ تدر کے معاف کرے جنت را اچھ شکر پوچھ دے جنت الفردوس دی دیو مولا. اللہ جدر ماتا پیتا حیات ہے اچھے مولا تدر شبا تدر خدمت کرے اللہ جنت مستحق کرے دیو مولا. جرا چلے گئے تھے مولا اللہم رب رحمہما کما رب یعنی صغیرہ تدر کے والا جنت الفیصلہ کرے دیو مولا. اللہ جرا دنیا تے حیات ہے اچھے مولا تدر کے شکل سست مدر رکھو مولا. جرا سست تو اچھے تدر کے صفہ کلی کاملہ عازلہ نصیب کرو مولا. اللہ جرا علم حاصل کر چھے مولا حافظ کاری مولانا مفتی صحیح کل حدیث جرا دنیا بھی علم جن فکر اچھے مولا آئی آر ایس آئی پی ایس ڈبلو بی سی ڈاکٹر پروفیسر انجینئر جے جے غبے محنت کر چھے مولا شکل کے علم نافیتا کر مولا تدر علم کے مولا سر بس جہان مولا خدمت جن قبول کر دے مولا. اے الہ العالمین جے انو کوشٹر مدے اچھے تک پاک روزی دا مولا جے شنطان ہین تاکہ نیک شنطان دان کرو جادے شنطان اچھے تاکہ نیک کرو دا مولا جے گھر اوپوجک تو میک انہ شنطان اچھے تا نکار بیوستہ کرو دا مولا. اللہ تا نکار کے سنت سریعت مدے آسان کرو دیو مولا. اللہ خلالبین جے گھر مولا کریم اسنتی اچھے مقدمہ مدے اچھے سے سمست مقدمہ تکے تاکہ بری کرو دیو مولا. اللہ خلالبین پروز دیر کے مسجد مکی کرو دا ماں وہن کے گھر مسلر پابند کرو دا. الہ العالمین جی بھی ترکو ایمان و عمل استد مولا. اللہ سرب دیکھتے کہ تمہیں آمد شہد جکر مولا. اللہم اغفر لی ولی علی دی ولی من تولد ولی زمین المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات انکا لا کل شیئ قدیر. اللہ جرا جکھن تکی سچے گائمین ابن حاضرین اللہ منر جائز مقاصد کے تمہیں پرو کر دی مولا. اللہ ربی لول ما سے امرا احد کچھ مولا توبہ کچھ مولا سرک بیدار چگلی بہتان زنا پرو نندہ پرو چرچا کو منتنا تے کے الہ حلال سمست گری تو گناہ تے کے توبہ کچھے پمیت جمعہ ربی لول مسے ای برکت تمہیں آمدر توبہ کے قبول کرنی ہے مولا. اللہ آمدر گیان ہوں جائی چاہو لے مولا تمہیں دنیا آخرت سمست بھلائی آمدر کی بدھان کر دی مولا. دنیا آخرت سمست
সমস্ত কামিয়াব আমাদের আতা করো মাওলা, সমস্ত দোয়া তোমার রহমতের দ্বারা, তোমার মাহবুব তাজদারে মদিনা ইমামুল আম্বিয়া খাতেমুন নবীন হযরত মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম রাসূলাই তোমার রহমতের দ্বারা কবুল কইলে মাওলা। লা ইলাহা ইল্লাল্লাহু হালিমুল করিম, সুবহানাল্লাহ রাব্বিল আরশিল করিম, আসআলুকা মুযিবাত রাহমাত ওয়া আযায় মাগফিরাতি ওয়াল গনিমাত মিন কুল্লি বির ওয়া সালামাত মিন কুল্লি ইসম, লা তাযাল যামব ইল্লা গফরতহু ইয়া রাহমার রাহিমিন। এ আল্লাহ আমাদের সফরকে তুমি তোমার রাস্তা মেহমান মুসাফির করে তুমি কবুল করে দিও মাওলা। এ আল্লাহ দুনিয়া আখিরাতের ভালাই নসিব করো, আমিন। সমস্ত দোয়া তোমার রহমতের দ্বারা, তোমার হাবিব সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম ওসিলায় কবুল করে দিও মাওলা। যা চাইলাম তাও তা করো, যা রয়ে গেল দুনিয়া আখিরাতের ভালাই তা দান করে কবুল করো, আমিন। রহমত গাইয়া রহমান। সুবহানাল্লাহ ওয়া বিহামদিহি।